ڪي ڪي انسان وري اهڙا هوندا نه خوشي انهن کي راس ايندي ۽ نه وري غم ۽ پريشاني انهن کي راس ايندي. خوشي ۾ ايندا سڀ راز سنگت ۾ ظاهر ڪندا. ڏکن ۽ غمن ۾ ايندا نه ڦر به اهي انهن جي آڏو ظاهر ڪندا. ڪوشش ڪيو پنهنجا راز پاڻ تاڻي دفن ڪيو اڳلن کي نه ٻڌايو. اڳلن کي ٻڌائيندي ياد رکجانء. پوء سڀاڻي تون ئي مٿي کي هٿ ڏئي ويٺو هوندين ته يار مان هي ڇا ٿو رنگ ڏسان. ڇو ته ان جاء تي توکي ڳالهه ڪرڻي به نه هئي، تون خوشي ۾ اچي سڀ ڳالهيون ڪري وئين. ها، ان غم ۽ پريشانين ۾ توکي ڳالهيون ڪرڻي به نه هيون، تون انهن جي آڏو معصوم چهرا ڪري سڀ ڳالهيون ڪري وئين. پوء اهي اڳلا ڇا ڪندا؟ جيئن غيرت وارا هوندا تنهنجي راز کي راز سمجهي رکندا، جيئن غيرت کان ٻاهر هوندا ته پوء انتظار ڪجانء، وقت ٿورو برو اچئي، انهي راز کي ذليل ۽ خوار به ڪندا اٿئي. ڪوشش ڪيو جڏهن خوشي جي وقت ۾ اچو، خوشي ۾ اچي پنهنجي پراڻيون ڳالهيون به سنگت جي آڏو ظاهر نه ڪندا ڪيو. ڏٺو وڃي ڪي ڪي انسان اهڙا آهن جيڪي خوشي ۾ ايندا نه جيڪا ڳالهه ڪرڻي به نه هجي اها به دوستن سان ڪري ويندا. وري غم ۽ پريشاني ۾ به ايندا پنهنجا ڏک ۽ سک سڀ انهن کي ٻڌائي ڇڏيندا. ڏک ۽ تڪليفون ٻڌائيندي نه ته ياد رکجانء اهي انسان توهان کي ان وقت ۾ چيريندا جنهن وقت ۾ توهان جي مٿان ٿورو برو وقت ايندو آهي. ڪوشش ڪر پاڻ کي خاموش رک، خاموشي به هڪ الله جي عبادت اٿئي، خاموش رک عزت سنواريندي، عزت ڪمائيندي، هن هن کي راز ڏيڻ کان پنهنجي زبان کي لگام ڏي اهو فائدو اٿئي. نه ان کي راز ڏيندي ته اهي ئي توکي انهي راز سان نچائيندا اٿئي، بلڪه تنهنجي سامهون نه، تنهنجي پويان. ياد رکجانء اي انسان. جزاڪ الله خير مع السلامه.